السلام عليكم خوتي خواتاتي. كنتمنى هذا الفيديو ديال اليوم يكون عجبكم اخوتي. المهم الفكره ديال هذا اليوم انني نوريكم البلاصه اللي كنسكن فيها، وكما كتشوفوا الطبيعه زوينه بزاف بزاف خوتي. ان شاء الله كنتمنى من كل قلبي انني نجمع في هذا الفيديو على الاقل ونقدروا نوصلوا اكثر ان شاء الله. الا كنتوا عاونتوني ب 500 لايك، ماشي بزاف خوتي، تقدروا توصلوها ان شاء الله. اما بالنسبه لهذه القناه يعني ديال فري فاير اللي كتخص العاب الجيمنج، اللي هي خصوصا فري فاير اللي هي احسن لعبه بالنسبه ليا، ويعني بالنسبه لاي واحد يعني يقدر يعرفها. ميمكنش تدوز حدا شي واحد ما يعرفش فري فاير. المهم لقطات غنركز على هذه القناه، على لقطات اسطوريه، لقطات الهيت شوت واسطوريه يعني، والرومات. غادي نحط رومات الا كان يعني الا كنتو شجعتوني غادي ندير لكم الرومات، ولي كومونتور اخوتي ضروري. واللي بغى هاد البلاصه اللي غيشوفها، اللي بغى يحط ليها في الكومونتور نقول ليه فين جات يعني اخوتي. وغتشوفوني بزاف في الفاكتوري، حيت الفاكتوري هي يعني هي البلد ديالي الوحيد اللي في فري فاير في بري تقليدي اخوتي برمودا. وبلا ما نطول عليكم اخوتي، شجعوني باش نزيد نعطي احسن ونعطي احسن ما عندي. ومهم اخوتي ما تنساوش لايك، واللي عنده شي امي في واتساب في اف بي في فيسبوك، المهم اخوتي حاولوا يبارطاجي ليه. واللي ما قدرش يعني كتشوف هاد العمليه بزاف يحاول يدير غير لايك وابوني اخوتي. يعني هادي الشيء اللي بغيت نوضح، ونخليكم مع احسن يعني هاد البلاصه اللي غنخليكم دابا تشوفوا اخوتي. المهم اخوتي ان شاء الله غادي ننزل يعني من هنا حتى الغدا ان شاء الله، ولا من بعد غدا ان شاء الله غادي ننزل فيديوهات الهيت شوت فاكتوري، ويعني في البلايص. وتهلاو اخوتي، وتهلاو بيس. Теперь прошу, ты, пожалуйста, молчи. Смотри в глаза и ничего не говори. Я все решил, наша речь не о любви. И отпустил, ты, пожалуйста, живи. Просто убегай, ай-яй-яй, и не вспоминай, ай-яй-яй. Просто убегай, ай-яй-яй, и не вспоминай, ай-яй-яй. Каждый раз я вспоминаю детство, помню наше место. По 16 устали целоваться, ты взяла мою футболку. Это мне тут толку, это я дурак, ошибался. Зачем я так влюблялся, детство, помню наше место. По 16 устали целоваться, ты взяла мою футболку. Это мне тут толку, это я дурак, ошибался. Зачем я так влюблялся, о,